شیخ صاحب، دگہ سوال اش کہ اللہ رسول فرمانی کہ یک مسلمان، یک مسلمان براتے سرا جو استیں پنچ حق، شش حق، آ ششیں حق کجام؟ جی، حدیث ہستیں، ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، حق المسلم علی المسلم ست، جی۔ اذا لقیته فسلم علیه، واذا دعاك فاجبه، واذا استنصحك فانصح له، واذا عطس فحمد الله فشمته، واذا مرض فعده، واذا مات فاتبعه۔ اے حدیث ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کتا کہ ابو ہریرہ رضی اللہ عنہ چما جلیل القدریں صحابیانے کہ آئی نام عبدالرحمن بن صخر الدوسی رضی اللہ عنہ ایں کہ آ 7 ہجری ءَ خیبر ءِ جنگ، خیبر ءِ سالا آ مسلمان بو۔ آئی 5 سال گوں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ کرا گوازینت اور چما صحابیانے کہ چہ درستاں گیشتر حدیث روایت کتا۔ تقریباً آئی روایت کتگیں حدیث 5374 آں۔ ابو ہریرہ رضی اللہ عنہ 57 ہجری ءَ مدینہ ءَ وفات بو، بقیع قبرستان ءَ دفن کنگ بو۔ اے حدیث ءِ تہا ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، حق المسلم علی المسلم ست۔ جی۔ یک مسلمانی ءِ حق و حقوق دومی مسلمان ءِ سرا شش حق و حقوق ہا۔ ادا پیغمبر علیہ الصلوۃ والسلام شش حق ءِ ذکرا کنگا، ایشی معنی اے نہیں مکملی حقوق ششاں، جی۔ بلکہ یک مسلمانی ءِ حق دومی مسلمان ءِ سرا چہ ششا گیشتراں۔ جی۔ بلے اے حدیث ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شش ءِ ذکرا کنگا ایں۔ جی۔ اور مسلمان کئے ایں؟ مسلمان ہما ایں کہ آ ہمے گواہی ءَ بداں کہ اشہد ان لا الہ الا اللہ و ان محمدا رسول اللہ، جی۔ کہ اللہ ءِ سرا گواہی بداں کہ بید اللہ ءَ دگہ معبود برحق نے اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ آخری رسول ایں۔ جی۔ ہمشیا مسلمان گوشاں۔ اولی حق ہمشیں، اذا لقیته فسلم علیہ، وہدے کہ تو یک مسلمانی انچو ملاقات کنے، گوں آئی گوما ملے، اولی چیز ہمشی کہ آئیا سلام بدے۔ جی۔ پرچہ چمی سلام ءَ اے دعائے خیر اش تو پہ وتی براتا ہم کنے، تئی سرا سلامتی بہ بی، اللہ ءِ رحمت تئی سرا باتاں، اللہ ءِ برکت تئی سرا باتاں۔ اے سلام ءِ وجہ ہم مسلمانانی درمیان ءَ وت ما وت الفت کے، دوستی کے، یکے تو سلام دیے، بچکندہ پیشانی ءَ گوں آئی گپ جنے، وشیں اندازے ءَ پیش کائے، دومی مسلمان ءِ دل ءِ تہا تئی محبت و دوستی کیت۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا تدخلوا الجنة حتى تؤمنوا ولا تؤمنوا حتى تحابوا۔ شما آ وقتا تک جنتا داخل بوت نہ کنے تاکہ شما ایمان میارے۔ جی۔ یعنی ہما وقتا شما جنتا رو، شما ایمان بیارے، اور ولا تؤمنوا، شما ایمان آورت نہ کنے ہما وقتا تک کہ شما وت ما وتا دوست بہ بے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، اے من شمارا ہنچیں چیزے مگوشاں، آ شمئے دوستی ءِ سبب ایں؟ فرمائنت، افشوا السلام، سلام ءَ عام بکنے، ہر یکے دومی ءَ سلام بدے، ہنچو یکے دومی ءَ ملاقات کنے۔ یقیناً سلام دیگ ہر مسلمانے کہ تو آئی ءَ ملاقات کنے، زانے شر، نہ زانے شر، آ تئی سنگتے، سنگتے نہیں، اولی چیز گوں آئی پیش کائے سلام ایں۔ جی۔ پس سلام ءِ دیگا اگاں یک مردمے تو نزانے تو آئی ءَ سلام دیا، ترا ہچ وڑیں نقصے نہ رسی، جی۔ بلکیں ترا ثواب رسی۔ قرآن ہستیں، اللہ رب العالمین بیان فرمائنی، وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا۔ وہدے کہ شمارا کسے دعا بدنت، چدا چہ مراد سلام ایں، جی۔ گڑا شما ہم آرا دعا بدیت چہ آئی جوانتریں، یعنی آ شمارا گوشی السلام علیکم، شما بگوشی السلام علیکم ورحمۃ اللہ۔ پرچہ اے جوانتر بوت و ورحمۃ اللہ برکک گوں۔ ہمے وڑا اگاں آئی گو السلام علیکم ورحمۃ اللہ، تو بگو السلام وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ پرچہ حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا یک شخص ات، گوشتے السلام علیکم، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو 10۔ دگہ شخصے ات، گوشتے السلام علیکم ورحمۃ اللہ، گوشتے 20۔ دگہ یکے ات، گوشتے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، گوشتے 30۔ بزاں آ کہ ایوکا سلام گوشے آئی واسطہ 10 نیکی ہا، آ کہ ورحمۃ اللہ برکن 20 نیکی، آ کہ سئیناں گوشے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، آئی واسطہ 30 نیکی ہا۔ دومی حق، اور اے چیزا مردم بزاں کہ اگاں یکیا سلام دا، اگاں دیوان مجلسا کس نبو، تو ایوک تے، تئی سرا واجب و ضروری انت کہ تو آئی جوابا بدیے۔ اگاں تو جواب ندا تو گناہگار ئے۔ جی۔ ہاں، اگاں دیوان مزن یک و دو جواب دا، ختم، آ فرض کفایہ ادا بی۔ جی۔ دومی حق پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، "وإذا دعاك فأجبه"، وقتے کہ یکیا ترا دعوت دا، چہ مراد، چدا چہ مراد ورگ ءِ دعوت ءَ۔ جی۔ فأجبه، گڑا آئی دعوت ءَ قبول بکن، ورگی بو، نوشگی بو، آئی حیالداری ءَ بکن۔ اور خاصتاً علماء گوشن اگاں ولیمہ بو، سور ءِ دعوتے بو، جمہور علماء گوشن تئی سرا ضروری و المی کہ برو وتا حاضر بکن۔ جی۔ ہاں، اگاں تو روچگ بوت یا ترا شرعی عذرے بو، پرشی پروا نے۔ ہاں، اگاں ہنچیں سورے کہ مثلاً اودا ڈہل و گانا ایں یا ہنچیں کار بوگا ایں کہ آ کاران کنگ حرام و ناجائز ایں، گڑا اودا تئی روگ ضروری نہ ایں، بلکہ مرو آ ورگ تئی واسطہ حلال نہ ایں۔ جی۔ الا ہما شرطا تو زانت اگاں من برواں، من اے منکرا، اے ڈہل و گانا یا اے دگہ غلطی بوگا ایں، من شاں دور کت کناں، گڑا ترا اجازت ہے تو برو آہاں ہم دور بکن اور آئی دعوتا ہم قبول بکن، ورگا بور۔ بلے اگاں تو زانت گوں من دارگ نہ باں، گڑا آئی دعوتا قبول مکن۔ جی۔ سیمی، وإذا استنصحك فانصح له، وقتے کہ یک مسلمان یا مؤمن چہ تو مشورہ لوٹے کہ تو منا نصیحت بکن، گڑا تئی واسطہ ضروری و المی کہ آئی نصیحت بکن، آ توری سور ءِ معاملہ بی یا سفر ءِ معاملہ بی یا تجارت ءِ معاملہ بی یا چونیں لین و دین کاروبارے بی، آئی ترا گو منا مشورہ بدے یا گوشتے تو منا سرپدی بدے آ بارہا، تو آئی ءَ ہمے وڑا سرپدی بدے، ہنچو کہ تو آ چیزا وتی واسطہ دوست دارے۔ اچھا۔ کہ اگاں اے جاگہ تو بوتونے تو وتا چون کو، ہمے وڑا آئی ءَ نصیحت بکن، سوج و سر بکن۔ اچھا۔ پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه۔ آ وقتا تک کسے چہ شما مسلمان بوت نہ کنت، ہما وقتا تک آ چیزے پر وتا دوست داری، پہ وتی براتا دوست نہ داری۔ اور ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، المستشار مؤتمن، ہمائی کرا کہ تو مشورہ گرے، نصیحت گرے، اے مشورہ امانتے، ایشی خیانتا مکن، بلکہ ترا خاصیں چیزے بارا جست کو، جی۔ تو نوں کس حال مدے، بلے شریں انداز یا آئی مشورہ بدے۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، چارمی حق، وإذا عطس فحمد الله فشمته، وقتے کہ یکیا چشگے جا الحمدللہ گو، فشمته، گڑا تو آئیا نیک دعائی بکن۔ نیک دعائی چیے؟ یعنی آئیا یرحمک اللہ بگو۔ انچو کہ حدیث ہستے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو، اذا عطس احدکم فلیقل الحمد للہ، اگاں یکے چہ شما چشگے جا الحمدللہ بگوشی، گڑا آہی برات آہی جواب بداں یرحمک اللہ بگوشی۔ پدا ہما جواب بداں، ہما چشوک آ بگوشی یہدیکم اللہ و یصلح بالکم۔ پنچمی حق، و اذا مرض فعده، وقتے کہ یک مسلمان بیمار بو، آہی عیادت پرسیا بکن، آہی چارگا برو، تاکہ آہی دل وش بی کہ منا برات ہا، من بیماراں، پریشاناں، منی حال پرسیا کنگایاں۔ مردم کہ بیمار چارگا رو، بیمار حیالداریا بکن۔ جی۔ باریں آ بیمار چونیں بیمار، یک بیمار ہنچو تپیا گپتہ، بلے پنچ وقت نماز مسیتا کہ نو اے عیادت نہ لوٹی۔ جی۔ ہما بیمارے کہ مثلاً لوگا کپتہ، اتک نہ کن، مسیتا اتک نہ کن، ساریت دیوان و مجلس اتکا، لوگا ایں، تپا یا بیماریا دور داتا، ہما عیادتا مردم برو۔ جی۔ وقتے کہ عیادتا رو، پدا بیمار ہمے حیال پرسیا بکن کہ بارے بیمارا کرا نندگ و گپ جنگ شیا زیادہ وش بی یا نہ؟ چہ ہنچیں بیماری ہا یا تن تنہائی وش بی، نہ لوٹی من کرا مردم بنندی۔ اے وڑیں بیمار کرا مردم زیادہ ٹیم مبا۔ بلے دگہ یک بیمارے ہا کہ آئی وش بی من کرا مردم بیایاں، گپ بجناں، قصہ بجناں، گڑا اے وڑیں بیمار واسطہ ہم مردم وقت بکشی، گناہ بنندی، گپ و تران بکن، بلے آہی دل وشتر بی۔ ہمے وڑا تاکہ آئی ہما بیمار جند وشتر بوان بہ بی۔ جی۔ ششمی، و اذا مات فاتبعه، وقتے کہ یکے وفات بو، گڑا آئی جنازہ دنبا بو، یعنی آئی نماز جنازہ تن بوانے۔ اور جنازہ روگا مگندے، مستریں مردم مقصد ہمے بی کہ مردم آخرت یاد بیے۔ یعنی ہمے حیالا بکن، اے مرچی منی براتیں۔ جی۔ زی اشیا میت کوپگا بوتا، پہ قبرستان برتا۔ مرچی مارا ہمے وتی کوپگائیں، مائے برگائیں قبرستانا۔ دگہ یک روچے کہ مارا مردم ہمے میت جاہا کنن تو بڈا کنن، مارا پہ قبرستانا براں۔ یعنی مردم جنازہ ءَ رو میت ہمراہیا کنگا انت قبرستانا۔ گیشتر وتی آخرت ءِ فکرا بکن، جی۔ وتی زندگی ءِ حیالا بکن کہ من باریں پرے زندگی واسطہ چے تیاری کتا۔ اگاں آئی تہا کوتاہی و کمی ہا توبہ بکن، تاکہ اللہ ءِ دربارا رجوع بکن، وتی گناہانی معافی ءَ بلوٹی۔ مرچی ما گندے بازیں مردمے قبرستان ءَ رواں، دنیائی گپ و تران ءَ، کندگ ءَ، مزاک ءَ، اے چیزانی کنگ قبرستان ءَ جائز نہ کہ مردم اودا دنیائی حلوت بکن، بکندیت و مزاک بکن، بلکیں اودا مردم رو وتی آخرت ءَ یاد بکن، بزاں کہ باندا منی جاگہ ہمشیں، بایدیں ما وتی واسطہ بانداتی ایں کہ منا دا قبر کناں، من چے تیاری کتا؟ جی۔ اے چیزے حق ایں کہ اے حدیث ءِ تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کتا۔ جی، ہم ساؤنڈ ٹیم ٹیم گوشدار، آئی بیٹری کون۔